کیچ ءِ تحصیل دشت ءِ ہیڈ کوارٹر دشت کڈان ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی ءِ یات ءَ روانکے کشت ءُ کسانیں مچی یے برجم دارگ بوتگ۔ روانک کڈان ءِ تھانہ ءِ دیم ءَ بندگ بوتگ ءُ جتائیں راہ ءَ گوزان ءُ چوک ءِ سرا مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ اے درگت ءَ موم بتی روک کنگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردم بینرز ءُ پلے کارڈ بوتگ اَنت۔ اے درگت ءَ بلوچی زبان ءِ ورنائیں گشندہ صابر فہد ءَ مبارک قاضی شاعراں گوں وش گڈی الہان کتگ۔ مئے مکہیں وطن، مئے دیدگیں وطن، تئی کور ءُ چوہ کن شادابیں دائما، مئے مکہیں وطن۔ روانک ءَ ہواریں مردماں مبارک قاضی ءَ سوریں سلام پیش کتگ ءُ گوشتگ کہ بلوچی زبان ءِ مزنیں راج شاعرے بوتگ۔ مبارک قاضی وڑیں شاعر مشکلیں نوں دوبارہ ودی بہ بیت۔ وش نیوز، دشت کڈان، ضلع کیچ۔